إذا إذا قارنت استنتاجي، إذا ألاحظ أنني وجدت أن المجموع زوايا المثلث يساوي 179 درجة، عكس ما وجده أو خلافا لما وجده آدم، أي وجد 180 درجة. وهناك سيحصل نفس الشيء بالنسبة لبعض التلاميذ، سيجدون نتائج تختلف عن نتائج آدم، ويمكن أن تختلف عن نتيجته. هناك من سيجد مجموع أكبر من 180، وآخرون سيجدون مجموع كل واحد منهم سيجد مجموع يكون أقل من 180، مثلا 178 177. آخرون سيجدون 181 درجة أو 180. إذن هناك مشكلة. إذن لهذا سننتقل إلى شيء فاصل. هذا الشيء سنستعمل برنامج خاص بالهندسة، وهذا سيبين من هو على صواب، أم نحن أم آدم. إذن هنا سنحاول إيجاد حل للإشكال الذي حصل بيننا وبين آدم حول مجموع قياسات زوايا المثلث ABC، لأن قمنا باستعمال نفس المثلث، أي كانت لدينا نفس القياسات، وحاسبنا وجدنا. بالنسبة لي وجدت 179 عكس ما وجده آدم، وجد 180 درجة. هناك نفس الشيء سيقع بالنسبة للتلاميذ، هناك من سيجد 178 أو 177 درجة، هناك من سيجد 181 درجة أو 182 درجة. إذا من سيفصل بين هذه النتائج؟ إذا سنستعمل هذا البرنامج الذي سيكون كفاصل، لأن هذا البرنامج هو برنامج له ديناميكية خاصة سنراها. إذا سنرى قوة البرنامج وأهميته في الرياضيات. إذا هنا باستعمال هذه الأيقونة سنرسم المثلث. هنا سنرسم مثلث ما، لم نرجع إلى المثلث الذي استعمله آدم، مثلث ما، وهنا استعملت مثلث ما. بهذه الأيقونة سأحصل على قياسات الزوايا. إذن هنا لدي 58 بالنسبة للرأس A، 74 بالنسبة للرأس B، و48 بالنسبة للرأس C. القياسات فهي درجة. الآن سأكتب القياسات. إذن الزاوية ABC قياسها 58، الزاوية ACB قياسها 74، الزاوية CAB قياسها 48. الآن سأوظف جدول. إذن هنا أدخلت ألفا بيتا، وهي ألفا هو هذا القياس، بيتا هو هذا القياس، ثم طلبت منه مجموع. إذن أعطاني أن هذا المجموع يساوي 180. إذن هذا المجموع إذن كتبناه هنا. إذن لنتأكد من ذلك باستعمال آلة حاسبة. إذن لدينا 58 زائد 74 زائد 48، إذن يعطينا 180 درجة. إذن سنغير شكل المثلث، أي بتحريك إحدى الرؤوس. إذن فتغير القياسات. إذن سنلاحظ ذلك من خلال آلة حاسبة. إذن هنا تغيرت هذه القياسات. إذن نمسح، ندخل القياسات الجديدة. 62 زائد 61 زائد 58، إذن يساوي 180
وواحد وثمانون. إذن 62 واحد. إذن هنا لدينا إشكال. إذا نحرك، نعيد الحساب باستعمال آلة حاسبة. إذا هنا خمسة وسبعون زائد واحد وسبعون زائد اثنان وخمسون. إذا تعطينا 180. نحرك الرأس ب، نستعمل الآلة حاسبة من جديد. إذا لدينا 51 زائد 72 زائد 57. إذا هنا نجد 180. إذا محاولة أخيرة، نحرك الرأس سي. نمسح. لدينا 60 زائد 65 زائد 55. إذا تعطينا 180 درجة. آخر محاولة. إذا 64 زائد 69 زائد 47 إذا تساوي 108. إذا يظهر هنا أن آدم على صواب. إذا الحالات التي نجد فيها قيمة مقربة ل 180 كما وجدت، هذا يمكن ناتج عن الدقة في حساب القياس، أي ممكن أن تكون هناك الفاصلة، أي يكون لدينا نصف درجة أو جزء منها، لكن عندما تكون القياسات مضبوطة إذا نجد نتيجة مضبوطة. إذا ماذا يعني ذلك؟ إذا يعني أن آدم على صواب، أي أن مجموع قياسات أي مثلث كيفما كان هنا فهو يساوي 180 درجة، وخاصة مثلث آدم فمجموع قياساته تساوي 180 درجة. إذا آدم على صواب، وهذا كان هو التأكيد والاستنتاج. للحصول على كل وضع خاطئ للمنقلة، إذا سنحاول أن نقيس زاوية باستعمال منقلتين، أي سنرسم زاوية شبيهة بهذه ثم نستعمل منقلة ونقيس. سنحاول ذكر مراحل مراحل قياس الزاوية. سنرى كيف نحصل على قياس الزاوية، أي كيف يجب استعمال لقياس زاوية ما بالمنقلة. مثل هنا لدينا زاوية الحادة A أو B، نريد أن نقيس الزاوية الحادة A أو B إذا قياس صغير. إذن سنستعمل منقلة، إذا مدرجة من 0 إلى 180. إذن هنا لدينا منقلة فهي مدرجة في بالحياة. إذن هذا حسب وضع الزاوية على الورقة. يمكن أن نستعمل التدريج من اليسار إلى اليمين أو التدريج من اليمين إلى اليسار. إذن هنا سنرى كيف سأنال. إذن يجب أن نضع مركز المنقلة على رأس الزاوية بحيث تكون تدريجة 0 أمام الضلع OB، ونقرأ التدريجة التي توجد أمام الضلع OA. التدريجة التي توجد أمام ضلع OA
فهي تمثل قياس الزاوية AOP. من حسب المنقلة فقياس الزاوية AOP يساوي 38 درجة. Je calcule la mesure de l'angle BOD sans utiliser le rapporteur. Donc là, on nous demande de trouver la valeur de la mesure de l'angle BOD sans utiliser le rapporteur. C'est-à-dire, d'une autre, trouver une façon, une manière de... Donc là, je dois me dépasser du rapporteur. Le rapporteur, on dit en arabe le rapporteur, al-minqala. Le rapporteur, c'est al-minqala en arabe. Donc là, je dois regarder cette figure. Et je dois bien la regarder. Donc, qu'est-ce que je vois sur cette figure? D'abord, je vois un angle AOC. Quelle est sa mesure? Sa mesure vaut 36 degrés. Puis je vois un angle COD. Est-ce qu'il y a écrit sa mesure? Non, sa mesure n'est pas écrite. Mais, que puis-je dire de cet angle COD? Puisqu'il y a un petit rectangle qui représente cet angle, ça veut dire que cet angle, sa mesure vaut 90 degrés. C'est un angle droit. Pour l'angle DOB, j'en ai aucune idée. Pour l'angle DOB, j'en ai aucune idée. C'est l'angle dont on me demande de calculer sa mesure. Mais je vois que l'angle AOP est un angle. Comment est-il? C'est un angle plat. Combien vaut sa mesure? Sa mesure vaut 190 degrés. Donc, avec ces mesures que je connais maintenant, sachant que AOC et COD et DOC sont des angles adjacents, en arabe on dit zawaya mutahadiya, on a fait zawaya mutahadiya maintenant. Donc ils sont adjacents 2 à 2, c'est-à-dire AOC est adjacent avec COD et COD est adjacent avec DOP. Donc ce que je peux en conclure, que la mesure de l'angle AOC plus la mesure de l'angle COD plus la mesure de l'angle DOP est égale à 190 degrés. De cette dernière remarque, je vais en conclure la valeur de l'angle DOP. في البداية سنعيد رسم الزاوية AOB ذات قياس 30 درجة باستعمال
المسطرة والمنقلة، ثم سنضيف ما هو مطلوب، وهو الزاوية AOC ذات القياس 90 درجة، وهكذا نحصل عن الشكل المطلوب. إذا هنا لدينا نفس الطريقة، الاختلاف وأن الزاوية AOB والزاوية AOC فهما غير متحاليتان. إذا ننطلق من رسم الزاوية AOB ذات القياس 30 درجة، ثم نرسم ما هو مطلوب، أي الزاوية AOC ذات القياس 90 درجة، بحيث تختلف عن الحالة الأولى. إذا الزاوية الأولى هنا رسمنا الزاوية AOB ذات القياس 30 درجة. الآن سنرسم زاوية قياسها 90 درجة. إذا لاحظوا هنا كيف تعاملت مع المنقلة، لأنها مدرجة فقط في اتجاه واحد وليس اتجاهين. إذا وأخيرا حصلت عن زاوية AOC قياسها 90 درجة. إذن هنا فهناك حالتين، لا بالنسبة للإنشاء ولا بالنسبة للقياس BOC. القياس BOC هنا فهو يساوي 60 درجة، في الحالة الأخرى فهو يساوي 120 درجة. إذن هنا سنقوم بتذكير حول الزاوية القائمة، الزاوية الحادة والزاوية المنفردة. إذن بالنسبة للزاوية القائمة هي التي قياسها 90 درجة، يمكن التأكد من قياسها إما باستعمال الكوس. إذا انطبق أحرف الزاوية قائمة مع ضلعي الزاوية فهي زاوية قائمة، وإذا كان العكس فهي ليست زاوية قائمة. هناك الزاوية الحادة وهي التي يكون قياسها أصغر من 90 درجة، إذا يمكن استعمال الكوس. إذا لاحظنا أن الكوس ضلعي الزاوية لا تنطبقان مع ضلعي حرفي الكوس الذي يمثلان الزاوية القائمة، وهي أصغر من 90 درجة فهي حادة، وإذا كان عكس ذلك فهي منفرجة. إذن زاوية حادة فهي قياسها يكون أصغر من 90 درجة، وزاوية منفرجة يكون قياسها أكبر من 90 درجة وأصغر من 180 درجة، أي محصور ما بين 90 و 80 درجة. إذا بالنسبة للحالتين الزاوية الحادة والزاوية المنفرجة يمكن استعمال المنقلة
للتأكد من القياس ثم الاستنتاج. Donc là, on nous demande de vérifier le travail de Myriam. Donc là, on nous demande est-ce que l'angle AOB est un angle obtus, c'est-à-dire sa mesure est comprise entre 90 et 182 degrés, ou bien est-ce que c'est un angle droit, c'est-à-dire sa mesure vaut 90 degrés, ou bien est-ce que c'est un angle aigu, c'est-à-dire que sa valeur est inférieure à 90 degrés, ou bien comprise entre 0 et 90 degrés. Donc pour cela, on peut utiliser soit le rapporteur, soit l'équerre. Pour le rapporteur, donc on a les graduations. Pour l'équerre, on a les côtés de l'angle droit. On vérifie avec les côtés de l'angle droit du rapporteur. Et comme ça, on va voir est-ce que on va corriger les erreurs de Myriam. سنحاول إعادة رسم الشكل بدقة مع توضيح أن الضلع الأصلي يجب تصحيحه، يجب أن تكون به 2 سنتيمتر، وإلا إذا كان غير ذلك فهذا يعني أن الشكل أو مخطط أو تخطيط الذي أنشأه أحمد فهو تخطيط خاطئ. إذا لكي يكون التخطيط صحيح يجب على البعد سي أن يساوي 2 سنتيمتر. من هنا ننطلق أن نرسم مستقيم ثم نحدد مسافة ثم نحدد المستقيم ثم نرسم العمود عليه. هنا حددت 4 سنتيمترات على المستقيم الأول لكي أبين أن المعطيات السابقة فهي كانت خاطئة. ثم بعد تحديد مسافة 3 سنتيمترات استعملت المنقلة وحددت زاوية قياسها 36 ثم مددته، وهكذا حصلت على المثلث ABC وهو قائم زاوية في A. أنتم تلاحظون أن النقطة C تبعد عن النقطة A ب 2 سنتيمتر وليس 4 سنتيمتر. من هنا نؤكد إذا هذا هو المثلث. إذا هنا وجب أن تكون 3 سنتيمترات وهنا 2 سنتيمتر والزاوية بها 36 درجة. إذا مطلوب منا حساب قياس الزاوية A سي بي أي هذه الزاوية. إذا فقياسها فهو سيكون ناتج عن الخاصية السابقة، أي رأينا أن مجموع قياسات زوايا مثلث يساوي 180 درجة. إذا هنا نعلم زاويتين إحداهما قياسها 36 والأخرى قائمة قياسها 90. إذا 36 زائد 90 فهي 126. إذا نطرحها من مجموع قياسات زوايا المثلث وهي 180. إذا سنجد
54. إذا قياس هذه الزاوية فهو يساوي 54. إذا الآن نطلب من قياس الزاوية ACD. إذا نأخذ 180 أي قياس الزاوية المستقيمية BCD التي قياسها 180 رأسها C، ونطرح منه 45. نطرح منه 45. إذا وهكذا سنجد نطرح منه 54. نطرح منه 54. وهكذا سنجد قياس الزاوية ACD. Donc là, on va voir le premier cas de figure, puisqu'il en a deux. Donc le premier cas. Donc là, on va commencer par l'angle droit, AOB. Donc on utilise la règle et l'équerre. Puis, on va poursuivre avec le rapporteur pour construire un angle de 50 degrés. En tournant dans le sens contraire des montres, des aiguilles d'une montre. Donc on obtient cet angle-là qu'on vient d'achever. Puis on va colorer cet angle en bleu. Donc on nous demande quelle est la nature de cet angle, puisque sa mesure comprise entre 0 et celle de l'angle droit. Donc sa nature, c'est un angle aigu. Donc là, dans le premier cas de figure, on a obtenu un angle BOC aigu. Là, on va voir le deuxième cas de figure. Donc le départ, c'est le même. Donc on commence par construire un angle droit à l'aide de la règle et de l'équerre. Puis, on utilise le rapporteur. Donc si on a un rapporteur à double gradation, la rotation sera inverse à celle des aiguilles, elle sera la même que les aiguilles d'une montre. Mais moi j'ai un rapporteur à unique gradation, c'est-à-dire dans un sens. Donc regardez comment je vais manipuler mon rapporteur. Donc si vous avez un rapporteur qui ressemble au mien, donc vous allez procéder de la même manière. Donc là, j'obtiens la demi-droite qui va constituer côté de l'angle COB. Ça va être le côté CO.
Donc là, je prolonge, je colorie maintenant l'angle et j'écris sa mesure. Donc, on nous demande quelle est la nature de l'angle AOC. Donc là, si on regarde bien, sa mesure, elle dépasse celle de l'angle droit. Elle est comprise entre celle de l'angle droit et celle de l'angle plat, c'est-à-dire elle est comprise entre 90 et 190 degrés. Donc la nature de l'angle AOC est un angle obtus. Donc les deux cas donnent pour la nature de l'angle AOC deux natures différentes. هنا سنبدأ بالزاوية DOC ذات القياس 20 ثم ستليها الزاوية ذات القياس COP ذات القياس 30 بحيث تكون متحاذية مع هذه الزاوية، ثم الزاوية الأخيرة المحاذية للزاوية COP وهي POA وقياسها 45. إذا هنا سنعتمد على كما سبق في المراحل السابقة على المسطرة والمنقارة. فلننطلق. هنا ندون أضلاع الزوايا لكي يتضح الرسم. هنا يجب تمديد تلوين باللون الأحمر.